سلامات كما يتخونوا كما يلهم الحمد لله لمون كم تلمود أزم حرام ميديا أزرارو تسخون زعواتات كندرينا سنجل كاسر حدار كاسر أشي كم يكون عدنا يلومين نقاش لومن ماكينة أركيو أشي كم يكون كيتا تشورد دازولو لمدي لازم نعمله تعال رجعت فتات كذا كو وجاجر من ورثه يا أشي كم يكون بزعوا حنزات أو زم حرام ميديا أزرارو تسخون قديات كندرينا لا ترجعوا مش أنقي ምንድነው የጎደለበት ምንድነው ያጡት شو يشجري يهيد اللي ذري اللي ليس اللي أنا ديرن أحنا معنا حمين يغد ورسته استجيب من الطعم كافي النسرو ولعتك حايم من عالي صايب النسرو بقورة فينا بك حزيت السنت زعرة هاي السن أجي فرناش عزل كمتي فرناش بس خلاص وين ودي ماله أشي زيومن كالو تومن كندرينا سنامي كتتال أشي سلام كورة تخطتلتنا انقع بدحان متخونو زفقر زخونة channel استقدم فيديو مجمرنا نزا channelنا حدشت زخونكم سبات سابسكرايب شير لايك بمقار دقافكم يفلينا let's go አይተዝህ الله حبانه داد شر بالله እሺ ክንዲ ዓመት ገይሩ ዝሓብኩ 6 ዓመት ገይሩ ደሃት ፊ ስዊድን ከም ዛተ ምን ብልክ ማለት ደውልና ነይሩ على ሓንሳ ደውልክ ነይሩ አብኪ አቤን ሃለኸ ደውልክ ነይሩ አብ ሰላህና ሃለኸ ደውልክ ነይሩ ከዛ ከተረኸው ይቃልከን ምን ድሽም ሳይሮ አው ከተማ ከተማ እስቲ ቤተሰብ ያው ነዛ ሓፍትና ዘ ሓዋ ካብ ጠፋ ክንዲ ዓመት ገይሩ 3 ዓመት ገይርኛ ምን ይባሃል ሳይሮ ይባሃል ያው ፎቶ ፍትልዓላው ይጠልኩም ነኹ ያው ቤተሰብ ከም ተዝራኹም ይመስል ተፈልጥዎ ሰባት ወይ ከዓ ኣብ ዙርዩ ኣጋጣሚ ትረኽብዎ ትኽእሉ ሰባት ኮይንኩም دهاي تفيهم سلازني بيتسو زراهم ويكع تفولتو دهايو كتحبورو تخول يوم بيتسو إن هيرمون بيلنا عنك نقرن سلازخل الركي تحلفها من إسكان هذا قد أخيت متى وان تا غيره ودكم هاونا زولوس كعز موطني هات بدلها وبجح خبات مرة أنت فازر ترى كان دوا ما تعرف زولا يزخون تعال تقول زنا خبز موسك عز موجود هات بدلها مسموت خبط مرة بجح خبا كان هجري برهانرين من أنا أحس تمرعوني أنت مري حستي خلع ود ما جرى دخل العادي تمرعواني هاي مسخاني زوعد سلام ما جمرت تحيزتني سواني نيرو همد قاعد دقوان نسخة خنا يسوي أيو الكانديو دفر الكاندتنس خاطر هاي حد فاز ودي حدرا بين خاخي تمتى حموش شرس وين هم تزكاي نخيل كاس أبيت أتولاي ساجنا الله يبهل نعاد حد عدتات أبيت دليو تاجره ودهم قال كده فرتت عايزو قالوا تقبلنا يا خا نصهم دفيركات نسيلكم يدخلوا من يوابي يقولون ما عاد يا يزرو انا يقولون دايفات ما نعنف حزبل كان هذه بزح ياو تنطو مسي حدا ولدسي ايتغددو نمالدليو አይተገደዱ ብሕር የመና ተመርዑ ማለት ሲናከም ዚ አይነት ስጉምቲ ከኸዱ ስለዝኾሉ ውላድ ስለዚ ወለዲ አይተጨንቁን ማልደለ ይመስለኒ ከም ሐሳብ ቤተሰብ ሐሳብኩም ድማ ኮመንት ተካፍሉና نقطل حجي فرناش عزلكم متى فرناش بس خلاص وين ودي ما لهم كم يدعنا محلهم مستنى كمين هناتات انتنا نينا أصوش كنالي بعد ما متينيره واي ودي أما كوني توفيق بس أزني درس عني ليه بس أكيد دسيل عز ساعة لخن دسيل معي و تقول معي بدي أوصل للمانيسة عجي فرناش عزلكم متى فرناش بس خلاص واي ودي واي بس يلكن هذا بس كنا كندي لدي أنس بس كن سلا راسي مش عجزي زي فرناش إيشي أم تانجرا
أو أزيا عاش أزيا عرايا بتشودرو ها كبرتر ما زيا واي ودي ها عداش كبرتر أعتقد هوني بدي يرمل زيا سومنا شي ينكا سومنا كل عركب ما نبله بدي ودي يرمل أنا ما ودغني هو فكر وديك ها حزم بحر حجم تانك تكسادا باي باي هاو زيا عرايش سلام عليكم ها سلام عليكم سلام عليكم سلام عليكم ماشي سلام عليكم حاضرنا ها هذا حاضر نحن انكدينا نشرا انكد نشرا واي زوم دقي بونت نسخم بفتح استرخو أبيلا راسلول ناخندي أديتات يخم إنبا تحبس زلهم بونت ناكندي أديتات إنبا يخم تحبس زلهم بونت بفتح استي أوزي يخم كتكفلوا صلاتي بيتسب بونت فتح أوزي يخفلكم بتعمي بونت نعكم قالت دقاقي مين يجنك بسر بونت ناصر جزا نصب معلم سمعكم منهم ولا تخاف جزاهم صبق مربطكم كفانا غيرهم أو يتمتعهم سووا لهم كيف مثلكم إننا هنا نسمعنا هنا دين سرعة قدمت ولا قعدوا تفانا غيرهم أو زباهم أجتوي كنا علم سمعنا كلهم أو يقول نشان يقول إني زبها لي جنا خمسين يعني حمشي شدة سكرينا وفي بعوض كأتو ولا نروم مشتو يا بيت سكمتري وزلقمي مدرقا ما يلينن ناطل نتشاوت خميرخا زين حزن حنباش بايزو زي أو حدا فيديو أو ثلاثة زي راح تجي زقرو يعني ريزو غلا عزيز بتميت يوم زيلو نسينا شيء نسينا شغل صار ها تزال خل نسينا جوس نصلي حنسين ثلاثة قولوا منهم ثلاثة قولوا منهم ثلاثة نصلي عمرو ها أبجزات ستة ولا أبجزات ستة يا تبلا توري شو نسيناش نجانيناشي تشا كم تزلكم يتدقق من نجار كي يخونكم يتس أجزاهير أوزي يخفلهم كل بشيء خلينا نقتل كم تسوي لك مستأفي زين مسخنا راسيتها يلا ذكر كان عنده ها هو تايلي لين لمينا ولا اسكن تسي انا منم شعيتي نارني ولا لمينا ግን كم تسالكني لين بقى بطعمي بقى تربش اي ادوي تري والله بيت حزبنا بيت مرتي تدوريني دحان بقى وسد ليش خمس شركه لا انا رخنا يغنينا هذا نعم امين زي كان بو يخوني نيرو زي طعم اشتيو مدي بونت بطعمي جاكان وحاتني وانا بونت باخم نخرعنا بونت باخم بطعمي يزخرع بطعمي مالتي بيتسب بطعمي قالاتي يولين ان انا نقتل شداي ما يقن انا ضن لما تجاوب يكون كوفي ضن لا هاي رحمك هنا فرق لحال فقدي أيدرين حسابتك على عالم قدولو يا عالم قدولو يا عندازي بلي قندق لا يلا أخني دخلك يلا أخني سويكن عالم قدولو زين بالعمل زين محزن زوار في حزن يلا أخني شعزي لا حسابتك على عالم قدولو جدا هي وقت جدا بيتسب نقتل
أنستجي من بتاعم خفي النفسرو قلعت بقى حيمة من عقلي صيب النفسرو زجورة سيني بقى حزيت تسن كازعرات هاي تسن زول عقل خلني يكون دو انتهي لنا يلنا ندل العقل طرحنا عين نفسرو حجون أب كتما ما حنسى معقوي كاب معراب تجري بسنك جنسايدا وكنا تجري تمازاويلهم أكبر شقاي زركو وجناتي نازركو زركبنا أبي وتي أنا عندي كم زعينة سجمات رأي فلتني بتعمل كبر سجم زلوا سدراني هو زكتري وامهم عدو شنق إلوا أنا من يمكن تلعل كل يوم عرات ركيسهم كم زعينة سجمون قالوا الكابك عندي هاي ما حيزاني أتي حزيت تسن كازعرات هاي تسن زول العقل خلني يكون دو انتهي لنا يلنا ندل العقل طرحنا عين نفسرو كم يجري كنا أحتن تو يكسح زين ورا اللو نا لما الناس إنك بزن هون ود خندي ودي زي أتري وازلهم بارالايزيا كذا عرفت زي أخت السيد زبل يكون ستة ما بزاق جزا منهم يلا كنت أتري وازلهم يخم اتحاد ودن دما هذي أني كتري ومالتيو زون أو عرفت دقيسو كان زي أيلو كودو تنافيحو كذي أخت السيد خلل مالتيو أو كبيت سجم يركب إذا كودو تري وازلهم كذا وقت نقص أستخدم أو زي مزحون قسمي أي تنقص أقسم شيء قلا قصير قليلا حوزرهم يحمك هذه نحج خيرها يحمك وقعد قليلا كرات بيتسب بماريامكم بفطاريكم مالتيو نزيهم صدرا بصحلهم يحكموهم عدو نمنيهم كتلعل بتعم تጨنقا ገጾም ላጠመተቶም ትርከብ ታገዛ ትሪዋ ኣለኹም ነዚኣ ትመስል ታትብላዕ ምግብሪኢኹም ማፍቲ ኣኒሃ ኮረንሾ ማለትዩ ብጣዕሚ ዝሕዝነካ ታይ ከም ንገብር ዋላ ሓንቲ የተረደንን ንመን ከም ንመጽሕ ዋላ ሓንቲ የተረደንን ንግዚኡ ግን ንዝኾነ ንንእሽተይ ሸሚቶም ግዛዕ ዋላ ትኾኖም 5000 ቅርሺ ካብ ተኸተልተይ ክቦም ሓሲበለኹና ማማዋ እዚአን 5000 ቅርሺ ንገለ ነገር ትኾናኹም እዚአን ሓዘው هرها بالله أنا استجي من بتاعم خفي النفسرو قلعت بقى حيمة من عقلي صيب النفسرو زجورة سيني بقى درات نفسرو زي كلن بقى نفسرو لميني بقى جزا خيدي أزوج العمد الخاقة نقول عسير أكاونت لك عندنا عالخن يعني يبلي عدة تقرأكم زي عينة سقيا النبي تسب عدة تقرأكم زي عينة شجرن سقين مكران يترك بيت السب سلازي كلها ببزخال كيو بونت ننفس خاون تبغينا ببزخال كيو كلها حجز نيش النجر وقال له يوم كيرانا نيش سنيتول بعمها كلها حجز بيت السب بونت إننا نغسل ماما وسلام تناقل قاعد عنا صاحب تعنا دغل احنا هنا معنا قاعد عنا صاحب حمين يغل كورس فح تعنا دغل كورس فح كمي هاي حمكني تيفي هاي سقط ايجركن ما يتبي يوصل لهم هو دو هو العظمه تغلون هو دو اجون تريون لهم بحمامين مامانا ابسل اغلاقات ما زالت قينهم كم معرام مالتيو تريون مالهم كندي مكرعم دحلفو زلو اجون ماماي محرز يورجلكن ابجانيا غزياويتيا يا فينا نازازيتي ماماي ظاهر عليك امين عند حسن كلنا امين المنطقه انني هاكم امين سلام كلنا امين سلام يقولنا امين سلام كنا لشي ماما سلام ملاتنا ናይ ብዙሕ ሓዴታት እንባ እዮም ዝሕብሱ ዘለውና ብርኮም ሓፂን ይገብሩ ይኽእሉ ኣነ እውን ይፈትቡነት እና ንቐፅል ለጥረጨው መሸመቻ ጨንቆይ ምንድነው የጎደለበት ምንድነው ያጡት የሸገረኝ ይሄድ የለኝ ብር የለኝ ልብስ የለኝ ጥረጨው ነኝ ማለት ምሽጥ ምን ለጎጥ የለ የሆነውን ትጨው መጣሁ ጥፍጥ እንዳልበላ በምን ላመጣ ጥፍጥ እንዳልጠጣ በምን ልገዛው እንቅ እንዳልለብስ በምን ለጥረጨው መሸመቻ ጨንቆይ አለ መልክ ነው አውጥቼ አባቴ ፈር በጣም መሮያል ልጄ ጆኮብ እኛ አለን እናንተ ተወንኩማ ሊያልፍልኝ ነው ችግሩ ይፈታ ነው አይዞት አለን ሎት እኔ ልጆት ነኝ እሺ እንደ ልጆት ከስንት ሩቅ ሀገር ደርሰን የመጣ ነው እዚህ የእናንተን ጥያቄ ለመስማት አይዟችሁ አለን ብቻችሁን አይደላችሁም እናንተ ስትራቡኛ ይርበናል ስትጠሙ ውሃም እየጠጣን ይጠማናል ደስተኛ አይደለንም ይሄ እሺ ምንም ችግር የለም ማማዬ አሜን እሺ ችግር የለም እሺ እንደሰጣችሁ ኑሩ ምንም ችግር የለም ማማዬ ምንም ችግር የለም እሺ ውሃም ስትልኝ ተወርኩ ችግር የለም
ይሄም ያልፍና ደግሞ አንድ ቀን ደግሞ አብረን እንስቃለን። እግዚአብሔር ረዳናል። አይዟችሁ። እሺ እንዳይራቡ ከዚህ በኋላ እንዳይራቡ አለን እኛ። ይሄው ሰዎችም ስላሉ እዚህ ተባከቦቻል አይተናል። ከዚህ በኋላ እንመጣለን። ቤተኛም ነን። እሺ ማማዬ። ይሄንም የሰጡን ያገዙን ሰዎች አሉ። ይመርቋቸው። እንደሰጡ ይኑሩ። አሜን። ሹህ እንቅፋት አያገኛችሁ። አሜን አሜን። የነሱ ዋጋ ያርግላችሁ ሁላችሁ ዘመዶች። አሜን አሜን። ማማዬ ቁጭ በሉ። እሺ በእውነት ጀግና ቲክቶከሪ ዞል አዚ ጀግና ኢትዮጵያዊ ቲክቶከሪ በእውነት ንዓኻ ቃላት የብልኝ ብጣዕሚ ጀግና ቆልዓይ ደጋጊመ በእውነት ክብረት ይሃበልና ያቀኒልና ከመስግነካ ይፈቱ በእውነት ትሪሎም ቤተሰብ ተሸካሙ ስለዚህ የለ ባዕሎም እዮም ተሸከምቱ ብዙሕ ግዜ ባዕሎም እዮም ዝሽከሙ ሓሲብኩም ወዲኦም ድምፂ ኮይኖም ኣተኣኻኺቦም ቀሺ ካልኣይ ባዕሎም እዮም ዝሽከሙ ተሸኪሙ ክወፅ ድዩ ጠንካራ ዝኾነ ቆልዓይ ማለት እዩ ጀግና ጀግና ትሪእዎ ኣለኹም ቤተሰብ ከምቲ ዝብለኩም ዘለኹ እየ ድምፂ ኮይኖም ገንዘብ ኣተኣኻኺቦም ካልኣይ ባዕሎም እዮም ዘራግፍዎ እዚ ብጣዕሚ ብእውነት እስቲ ብርክኹም በቃ ከማ ሓፂን ይገብሮ ብርክኹም የፅናዕዮ ደጋጊመ ክብል ዝኽእል እዚ ቤተሰብ እና ንቐፅል እንድሕር ምቅላዕ ኮይና ናሞትና ስቑኢልና ይነር አለቱ ያለ ተካላት ብሸሪካ እናገርኩም ናትኹም እዩ እዚ ፍለጡ ህዝቢ ትግራይ ንቓሕ ህዝቢ ትግራይ ፍለጥ ኣብ ዓድና ወርቃማ ዝኾነት ሃገርና ሰኣንሰብ በዛብእ ፈጢርና ባዕልና ምፀለእትና ደቅና ንሕና ጥሜት ክንሞት እንጀራ እናበልና ኣይከኣልን ተጋሩ ንቑሑ ትነቑሑ ኣይትነቑሑን ግን ዝዓዲ እዚኣ ናብ ባዶ ትኸድላ ሰብ ሓደ በብሓደ ናሞተ እቲ ሰብ እቲ መንእሰይ ይሃድም እዩ ዘለኹ ኣሕብትን መፈጠሪ ፀልይዎ እዚ ከምዚ ንወዲ ከምዚ እናረአየ እቲ ስራሕትታት እናረአየ ኣብቲ ሕጊ እናኸደ እናረአዮ ኣብቲ ሓደ ነገር እናኸደ ኣብቲ ሓደ ነገር ኸደ ኩሉ ሕማቕ ኩሉ ረሳሕ ኩሉ ጨምላቕ ሕጊ የለ ከይድኻ ሃባ ከምዚ ዝብል እምበር ንቆሎ ርር ስለዚ የለ ንሕና ተዓዲ ፀይእና ላበአና ንኸደ እንድዒ ጠፊእና ኣሎ ኣፅሊእና እዩ ትግራይ ንምፍጣርና ፅላኢ ካካይ ሓርኢ ብመን ብሓለፍቲ ተመርሕቲ ዓድዳት ሃገራ ቅድስቲ ሃገር እኮ እያ ተመሬት እኮ ተቀደሰት ሃገር እያ ዝተባረኸት ሃገር እኮ እያ ማንም ከም ትግራይ እኮ የለን ተባረኸት ዝተቀደሰት ዓዲ ቅዱሳን ዓዲ ሊቃውንቲ እኮ እያ ግን እንታይ ከም ዘሎ ስልጣን ሕዝብ ሰበለ ላብ ስርቂ ላብ ምምንጫት ይጅምር ክንዲ ዘለምዕ ምንጭት ሕመምቲ እያ ሰራሕተኛ ይኮነላ ካብ ቀደም ጥንቲ እኮ እዩ እዚ ነገር ሕዚ እውን ኣይኮነ ሕዚ ለአሜሪካ ለጎይቶ ዘይኮይንስ ኣብ ዓደ የልሚዕለ ህዝበይ ክጠቅም እየ ዝብል የለይ ተማሂሩ ትግራይ የለይ ተማሂሩኩም ኣብ ላዕሊ ድማ ኣብዙን ህዝብና ክንጠቅም ኢና ተይልኩም መንገዲ ንምርጋፅ ነታ ተወለድኩምላ ፍልጠትናን እውቀትናን ንህዝብና ክንህቦ ኢና ኢልኩም ትገብርዎ እሞ ነታ ልትረግፁላ እንኳንስ ክንደይ ደራዕ ክንደይ ሽግር ዘይነበረኩም ስርዒት ይግበረለኩም ዘይነበረኩም ሰያየ ዝበሃል ፍልጠቱ ንምንታይ ለይ ንወስድ ከበርክቲ ዲር ኢለ ታይቲ ፍልጠቱ ኸይልና ክፍቲ ዘይንገብረሉ ወዲ ሃገር እንዲ ፍልጠቱ የበርክት ንህዝቢ ይጥቀም ለዓዲ የማዕብል ክፍቲ እንድሕር ገይልና ዕፁይ እንድሕር ከነ ምሁር ድማ ህውከት መከራ ይደሊን ቀስ ኢሉ ጌታዬ ንወሩሉኝ ዝብልዎ ዘሎ ዓዲ ስለ ዘለው ሙሉቕ ኢሉ ይኸይድ ያው ቤተሰብ ከምቲ ዝፍለጥ ኣብ ዝሓለፈ መደበይ ኣቕሪዮ እዮም ነይረ ሕዚ እውን ተወሳኺ ስለ ዝኾነት እያ ኣቕሪዮልኩም ቤተሰብ እዚ ለቤተሰብ ናብቲ ዝቕፅል መደበይ ክወስደኩም እሱ ግን ጌታቸው ረዳ ዝብለኒ እስቲ ተኸታቲልና ንመለስ ቤተሰብ በቀደም አንዱ ሲያስቀኝ ነበር አንድ ጓደኛዬ ዕዳጋ ዓርቢ ልጅ ነውና አንዱ ገና ትንሽ ልጅ አግብቶ ልምድ የላትም ምናምን ብሎ ጣልጣል አረጋት ፈታት ከዛ ከውጭ ሀገር የሚኖር ሰው ያገሬ ልጅ ላሩልኝ ብሎ አግብቷት አስተምሯት ምናምን ትልቅ ቦታ ደርሳ አሁን ኢንስታግራም ላይ ምናምን ፎቶ ትለጥፋለች
እና ሰውየው እንግዲህ ድሮ የጣላት ነች እና ሁልጊዜ ያወጣ አያችኋት እችን ባለጌ ይላል። ያንተም ጉዳይ እንደዛ ነው የሆነብንና ፕሪቶሪያን አንብቦ የሚያውቅ ብዙ የለም። የቲፒኤልኤፍ አመራር በጣም የሚያስቀኝ መጀመሪያውም ክደውት ነበር። እንደዚህ ያላልን ምን አይነት ነገር ምናልባት በቅርብ ጊዜ ጻፍኩና ይዘውና ደብረጽዮን በቃ ላስት ሚኒት በቃ ልንጠፋ ነው አንድ ነገር ካላረክ ነበር የሚል ተመልሶ ትንሽ ትንፋሽ ሲያገኝ ካዳችሁና የቤተሰብ ከም ተሰማዕኹም ናይ ጌታቸው ረዳ እዚ መስልቲ ቪድዮ ዘለኩም ሓሳቡን ኣብ ኮመንት ክትቡ ትኽእልኩም። እዚ ለቤተሰብ ናፍቲ ናይ መወዳእታ መደበይ ክወስደኩም ምስውን ኣዶናይ ነጋሽ ሰሎሙን መኪና ኣረኪበሎ። እስቲ ሓደ መደብ እኒአ ተኸታቲልና ንመለስ ቤተሰብ። የቢዋይዲ ኤሌክትሪክ መኪና አንጋፋው አርቲስት ሰለሞን ተካ በዛሬው ዕለት እንግዲህ እውን ያው ቃል በመግባት ብቻ አይደለም ይሄው ዛሬ መኪናዋን ይዟት ነው የሚሄደው። በተለይ እንግዲህ ይሄኛው ቁልፉ ነው። ቁልፉ ደግሞ ቢጠፋበት ማስተር ካርድ አለ። ማስተር ካርድ ነው። በዚህኛው መክፈት ይችላል ማለት ነው። ይሄ ሪዘርቭ ቁልፍ ነው። ስለዚህ ይሄ አስተዋጽኦ ያደረጉልን በተለይ ብሩክ ሪል ስቴት ምስጋናችንን በድጋሚ እናቀርባለን። ቲክቶከር አዶናይ ደግሞ ይሄ ቻሌንጅ በአጭር ጊዜ እንዲሳካ ስላደረገልን ክብረት ይስጥልን በድጋሚ እናመሰግናለን። ይሄ ፕሮግራምም እንዲሳካ ደግሞ እገዛ ያደረጉ ተቋማትና ግለሰቦችን በሙሉ ይሄንን የምታዩትን የተንጣለለ ሆቴል ደግሞ ዛሬ ከዚህ ስነ ስርዓት በኋላ ደግሞ የኮክቴል ስነ ስርዓትማ ተዘጋጅቶልናል። ኮክቴል ግብዣም ይኖረናል። ስለዚህ ሰሌ ዛሬ መኪናዋን እያሽከረከርክ መሄድ ነው ወደ ቤት። እንግዲህ እስኪ ጭብጨባ። ያው ቤተሰብ ከም ትሰማዕኹም ይመስል ኣዶናይ ነጋሽ ሰሎሙን መኪና ኣረኪብዎም ኣሎ። እዚ ለቤተሰብ ናይ ሎም መደብና እዚኦም መስል ነይሮም። ብኻሊእ ቪድዮስ ከዓ ንረኸብ በብዘለኹም ይመቸኹም። ደሓን ኩኑለይ። شر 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 أسي شر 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 لايك شر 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 أسي شر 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 لايك شر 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 أسي شر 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 لايك شر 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 أسي شر شر